اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو، بھائیو، اللہ تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ دوستو، بھراوو، اڄ اساں آپ دوستیں کوں ݙو توں ترائے وظائف ݙسیسوں اور چیلنج نال اے تہاکوں ݙسیسوں جو انشاءاللہ جیڑھا وی تہاݙا کم ہوسی، اے کرݨ دے نال تھی ویسی۔ دوستو، بھائیو، عمل ݙساوݨ کنوں پہلے آپ دوستیں کوں میں نماز دے احکام کتاب دے وچوں جیڑھا ساݙا ٹاپک چلدا پئے، اوندے وچوں ݙو ڳالھیں ݙسا ݙیواں اور میں اے عمل جیڑھا ہے او تہاکوں ݙساواں۔ میرے بھائیو، دوستو، نماز دیاں جیڑھیاں شرطاں ہن، او چھی ہن۔ تے پہلی جیڑھی شرط ہے طہارت، یعنی کہ نماز پڑھݨ کنوں پہلے پاک تھی ونڄݨا۔ اور ݙوجھی جیڑھی شرط ہے ستر عورت، ایندا مطلب معنی اے ہے جو اے پورا جسم جیڑھا ہے او کپڑے دے اندر ہووے، یعنی کہ ڈھانپیا ہویا ہووے۔ تے مرد جیڑھا ہے او اتھاؤں کر لا کے ڳٹے سمیت اے جیڑھا اوندا جیڑھا ڈھانچہ ہے کپڑے دے اندر ہووے۔ تے دوستو، بھائیو، ستر عورت اے ݙوجھی شرط ہے۔ استقبال قبلہ اے تریجھی شرط ہے۔ ایندا مطلب اے ہے جو جیڑھے ویلے نماز اساں پڑھوں، قبلہ دی طرف منہ ہووے۔ تساں جیڑھے ویلے نماز پڑھو، نماز دے وچ تساں ݙیکھو جو ساݙے پیر، ساݙے ہتھ، ساݙا رخ کیڑھے پاسوں ہے، تے ایندا وی دھیان رکھݨے۔ استقبال قبلہ۔ اڳوں اے وقت، نماز دا وقت ہووے، ٹائم ہووے، بے وقتی نماز جیڑھی ہے او نہیں تھیندی۔ تے وقت دے بعد اے نیت، نماز دی نیت کرݨا وی لازمی ہے۔ اگر زبان کنوں نیت نیوے کر سڳدے تے دلوں نیت ہووے پئی۔ تے دلوں اگر نیت کائنی، زبان کنوں تساں نیت کریندے وے، نماز تہاݙی کائنا تھیسی۔ اے شرط ہے۔ نیت پہلی جیڑھی شرط ہے او طہارت، ستر عورت، استقبال قبلہ، وقت، نیت، اور جیڑھی آخری اے شرط ہے او ہے تکبیر تحریمہ۔ تے دوستو، بھائیو، تکبیر تحریمہ دا مطلب معنی اے ہے جو تکبیر تحریمہ اوں چیز کوں آہدن جیڑھی جو امام دے نال اللہ اکبر اے آکھ کے ثنا، یعنی کہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک پڑھ گھنݨا۔ اے ثنا تے اللہ اکبر، نیت، ترائے چیزاں کرݨ نال ایندا معنی ایندا اے ونڄ بݨدے تکبیر تحریمہ۔ میرے دوستو، بھائیو، ہݨ اساں آندوں اپݨے عمل دے اتے، اپݨے ٹاپک دے اتے۔ اگر کوئی شخص چاہندے جو میݙا جیڑھا نکاح ہے او فلاں بن فلاں دے نال تھی ونڄے، تے میرے بھائیو، دوستو، ذرا غور دے نال سݨسو۔ تے انشاءاللہ میں چیلنج ݙیندا پیاں، اور انشاءاللہ اللہ تعالیٰ دی رحمت دے نال اے جیڑھا تہاݙا کم ہے، اے لازمی اور ضرور ہی تھی ویسی۔ سب توں پہلے ہک جندرا گھن گھنݨے، تالا، جندرا، لاک، اے گھن گھنݨے تے چابی سمیت۔ اے گھن تے باوضو تھی تے تالے کوں اپݨے اڳوں رکھ گھنݨے اور تالا بند ہووے، ٻیکیا ہویا ہووے اور اوندے بعد تالا وی اڳوں لاتھا ہووے۔ اول اور آخر درود شریف پڑھ تے سورۃ الناس، قرآن پاک دے اندر اے آخری سورت ہے پئی، ایں سورت کوں 21 بار پڑھݨے۔ طریقہ کیا ہے؟ تھوڑی جھئیں ایویں توجہ کریسو، انشاءاللہ زندگی پوری آسان تھی ویسی۔ تھوڑی جئی توجہ جو سورۃ الناس جیڑھی ہے پئی، ایندی آیت ہک، قل اعوذ برب الناس، اے پڑھ تے درود شریف جیڑھا ہے او پہلے پڑھی ٻیٹھے ہوسو۔ ایں آیت کوں ہک دفعہ پڑھ تے اڳوں تے تساں آکھسو، کھل جا۔ اگر تساں ہک مثال ہے جو لڑکی ہے ہک، اے لڑکی دا ناں زہرا یا کوئی مثال اساں کریندوں جو زہرا ہے، جو اساں ہوندے نال نکاح کرݨے تے سورۃ الناس، قل اعوذ برب الناس پڑھ تے تساں اے آکھݨے جو میں اپݨا ناں اور اوں لڑکی دا ناں تے اوں لڑکی دی والدہ دا ناں جیڑھا ہے او گھن تے ایہو آکھ ݙیوݨے جو اساں ݙو دا جیڑھا نکاح ہے او تھی ونڄے۔ ناں وی گھن گھنو تساں، او وی صحیح ہے۔ تے دوستو بھائیو، ہک آیت پڑھ تے اے ناں گھنݨے، مثال میں ہاں یا میں ہک لڑکی دے نال نکاح کرݨا چاہنداں، تے اساں ہک آیت پڑھ تے ایہو کجھ آکھݨے، شاہد اور زہرا، ایندا نکاح جیڑھا ہے او تھی ونڄے۔ تے درود شریف، اے آیت پڑھ تے، اے ڳالھ آکھ تے، درود شریف پڑھ تے اوں تالے دے اتے پھوکا ݙیوݨے۔ ایویں ݙوجھی جیڑھی آیت ہے، مالک الناس، اے پڑھ تے، تے ایہا ڳالھ آکھݨی ہے، شاہد اور زہرا دا نکاح جیڑھا ہے، اے تھی ونڄے۔ تے میرے دوستو، بھائیو، درود شریف پڑھ تے اوں تالے دے اتے پھوکا ݙیوݨے۔ اے جیڑھی سورت ہے، ایکوں کتی دفعہ پڑھݨے؟ ایں سورت کوں 21 مرتبہ پڑھ تے اوں جندرے دے اتے، اوں تالے دے اتے پھوکا ݙے تے، جوں ہی 21 مرتبہ اے تساں سورت پڑھ گھنو تے کوشش کرو، اگر جندرا تالا جیڑھا ہے او بند ہے تے ٹھیک ہے، نہ تے جیڑھی آیت پڑھ گھنو، ہوں ویلے اوں چابی نال کھول تے پھوکا ݙیو، ولا اوکوں بند کرو، ولا پھوکا ݙیو، ولا اوکوں بند کرو، جیڑھے ویلے آیت پڑھ گھنو۔ اے عمل کر تے جیڑھا جندرا ہے اوکوں بند کر تے دریا دے اندر چا سٹو۔ تے چابی جیڑھی ہے تساں بھاویں او جیݙے کرو، چابی بے شک تساں رول سٹو یا کہیں ٻئے کوں چا ݙیو۔ جندرا جیڑھا ہے او تساں دریا دے اندر چا سٹو، شرط ہے پاݨی ہووے پیا او دریا دے اندر۔ تے دوستو، بھائیو، ٻہوں سارے لوک اڄ آہدن جو ساݙے گھر دے اندر نہ محبت ہے، نہ پیار ہے، نہ اخلاق ہے، جھیڑا ہی جھیڑا ہے پیا۔ تے تہاکوں اساں ݙو عمل جیڑھے ہن او ݙکھیندوں۔ تے انشاءاللہ العزیز انہیں عمل کوں باوضو تھی تے لکھ تے تساں کیا کم کرݨے؟ انہیں ݙو تعویذیں کوں بے شک ہک کوں تساں لکھ تے اپݨے کنے محفوظ کر گھنݨے، یا تساں اے جیڑھا تعویذ ہے کھٹڑے دے پاوے دے تلے ݙے ݙیوݨے۔ اے ݙیہدے پئے وے۔ اے تعویذ ہن، اے ݙو تعویذ ہن۔ بے شک تساں ہک کوں لکھ تے کھٹڑے دے پاوے دے تلے ݙے ݙیوݨے تے درود شریف پڑھ تے ایں تعویذ دے اتے پھوکا ݙے تے ایکوں کھٹڑے دے پاوے دے تلے ݙے ݙیوݨے۔ اللہ تعالیٰ دی رحمت دے نال محبت، پیار، اخلاق اے جیڑھا ہے ودھ ویسی۔ نحوستاں، جھوٹ، فریب والیاں جیڑھے چیزاں ہن تہاݙے گھر وچوں ہٹ ویسن۔ اے عمل ہن پئے۔ تے دوستو، بھائیو، آپ دوستیں کوں ریکویسٹ، اپیل، گزارش ہے کہ ساݙا جیڑھا چینل ہے سو یوٹیوب شاہد وی لاگ 622، ایکوں سبسکرائب وی کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو تاکہ میں غریب آپ تک روزانہ دی جیڑھی ویڈیو ہے میں آسانی دے نال پہنچاواں۔ اور دوستیں تک وی میں ایہا کوشش کرینداں جو ساݙی جیڑھی ویڈیو ہے روزانہ دی آوے پئی۔ اور اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ہک ݙوجھے دی مدد کرݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔